لی سنور قزا شنگال چندین جاران فروکین ترکیا بردمانا هندک جهانگیریه به بهانه وی چندی کوچک دارین پککی تیدا هنو گلک جاران خلک سویل بویا قربان. نخوشخانا سکینی دکویت بناره جیای شنگال لعالی باشور روش آوا دناوا اوه نخوشخانه دا چکداری نیه پشه هبونو همان دم دا خلک سویل جیت هات جاره سرکرن. لیل مها هشتا ای سال اف نخوشخانه بو آرمان جا فروکین ترکیا و لو ما چندین کس بونه قربانی. سمیر خورتک شنگالیه وکو کریکارک اوی و باب خود ناوا اوی نخوشخانه دا کارت کرنو لی سمیری نزانی او روژا داویه او باب خود کار کن جبرکو بابی وی هات کشتنو سمیر جی بگرانی بریندار بیت. قدام عون ما شاشت كر خوارن شت كما تنديفات مستشفيات كر جارك يسام غرفة باقجت كر من نادي سقف سرمزهات هناك هاتنا شهور خلاص كر من نزانم شبيش يعني ما دانيون يعني من نادي بن سقف سينما خواري ثاني ما بين مستشفى نهار روشات شوايه خدي حودا مش كستيت نكرم راه مصر جام جيت اشتكيش وبترجع نزان بابي كل ما مرضى ساكني بو قوس كان ما غرفة با تختور دا قوم قوزي في غرفة باقشكم قوس كان ما غرفة دا قدور 5 دقيقة قوم من نادي ما سقف بسر ما ذكر قوم باني بابي خكر قوم بابي خو نادي بيش ما وين نهات أول بن سقف دفالتي أوشو أو بيش قيبو كابني الكيدر كدو دمران ما لا ما فالشي أو مزني مالي بو سروري مالي بو معيشة ما هما سر مليبي بو او چو ترمپل چی خوزی ترمپل چو با ما و بریندارش مرا فلتی با هم چاکم فرسقی مای جک دارکی یه پشه وکو شاهد عیانک لسر اوی بویری وصابو دنگ امریکا گوت. تفكيري ام هنكيش بدرين نزيقون من الدوربون وقت اللي داي ام بيفهاتن راستيجي وقت ما هاتن دنگ هات دنگ بريندارا هات يعني عربة هات دنگي مثلا ازديا هات ام جارا ابري صاروخ حرب اللي دا ما خواستم ام ايد بريندار رزقار بكن اما كشف راسري ما بو وقت مثلا ديتي ام خوازن بريندارا خلاص كن يعني نهلام حتى بريندارا جي خلاص كن جارا قدي تري دي سانه كده جي بريندار تي جي اوتي دا دي ساليدا او ايد بريندار جي شهيد كرن يعني قانوني دولتا دا الدنيا ناي تقبل كرن. نخوشخانا سکینی لرکفتی هفده مها هشتا ای سال هات بردمان کرن جلای فروکین ترکیا و 8 کس هات نکشتن و 4 بریندار بون. او بتن آمارین خلک سویلن ین چکدارین یه پشیجی دیسان هبوینو ده اوه نخوشخانه دا هرچه آمیره که پزیشکی بیتن هات بوشناف برنو آواهی نخوشخانه به تمامی جناف چویه. کاو عمر دنگ امریکا قزا شنگاله